اللہ گوشیت، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ منی دلیر و سرمچاریں بلوچ راج، ہر جاہ و ہرچ کجا کہ ہست ئے، وشیانی منزل ءَ سر بات ئے، ہنچوش بات۔ ہنچوش کہ شما زان ایت، 24 ءِ تاک ریچان کہ ہمدپ انت گوں 13 نومبر ءَ، اے روچ پہ راج ءِ تلاہ و تنگہیں شہمیرانی نام ءَ یک جہانی پاکیں روچے گچین و ایر کنگ بوتگ۔ اے پاکیں روچ پہ ہما تنگہ و نگرہیں جانانی نام ءَ نامینگ بوتگ کہ آیاں چہ سدانی ہزار سال ءَ پہ وتی انسانی حق و پہ بلوچستان ءِ آجوئی و پہ آئی ہدا ءِ داتگیں گنج و پہ وتی دود و زبان ءِ پہریزگ و پہازگ ءَ وتی ہیشی سر و شیرکنیں زندمان اش قربان کرتگ انت و شہد و شیر تامیں شہمیری ءِ شربت اش تنگتگ کہ من و تو چہ بیگانگانی زیادہیں ظلم و گلامیں زندے ءَ برکیں۔ اے روچ ءَ بزانکہ 13 نومبر ءَ من جہان ءِ کنڈ کنڈ ءَ ہلار زادگ و ڈیھ دوستیں بلوچ وتی بہادریں شہمیرانی ترانگ ءَ کپنت و ہر جاہ و ہرچ کجا کہ ہست انت، اودا مچ بنت و پل ایر و آس ءِ وٹ و پلیتگ روک کننت و پہ آ بامردیں شہمیراں چہ اللہ ءَ نیکیں دعا لوٹنت۔ تاں مرچیگیں روچ ءَ ہرچ یک زورگر و زوراکیں ظالمی ءَ بلوچستان ءِ پاکیں ہاک ءِ پلیت کنگ ءِ جہد کرتگ، گڑا چہ ہمے سرمچار و دلیریں شہمیرانی قربانیانی برکت ءَ پرشت و پروش بوتگ انت و انگت پرشت و پروش ءِ آماچ و بے مراد بنت۔ بیا ات کہ ما و شما ہم بلوچستان ءِ پاکیں ہاک ءِ سوگند ءَ ورن و اللہ ءِ دیما گوں بلوچ راج و راج ءِ شہمیراں عہد بندیں کہ توری مارا ہرچ دابیں اڈ و جنجال سرا بکپیت، اوپار کنین و آجوئی و تچکی و حق ءِ توار ءَ برز و وتی راجی براہداریں بیرک ءَ چست کنیں۔ ما وتی راجی حقانی لوٹوک و سرجمیں انسانانی حق رسی ءِ واہوک و منوکیں۔ بلوچستان و بلوچ راج آجو بات انت۔ ہنچوش بات۔